جا قدم لڳن ته اها جاء شاندار آ ته پوء جتي ولي آرامي آهن اها جاء شاندار ناهي؟ جواب ڏي آهي؟ هٿ مٿي کڻي چئه. اتي وڃڻ شرڪ ناهي، اتي وڃڻ ڪفر ناهي، اتي وڃڻ بدعت ناهي، اتي وڃڻ ناجائز ناهي. انهن جي مزارن تان وڃي قرآن پڙهي، ذڪر ڪري، درود پڙهي، انهن جو وسيلو وٺڻ، انهن جي صدقي دعائون گهرڻ، انهن جي توجهات کان مستفيض ٿيڻ، هي پراڻو سلسلو آ. نبي ڪريم جي ذات بابرڪات جي سنت آهي مزارن جي زيارت ڪرڻ. چئو سبحان الله. ڏاڍيان ڏاڍيان چئو. بدعت نه، ناجائز نه، حرام نه. ايترو انهن ولين کي خدا نوازيو آ، انهن تي مهرباني آ، انهن جي مٿان ڪرم نوازي آ. چئو سبحان الله. اسان جي سهڻي سنڌ. چئو چئو ڪهڙي؟ نمڪ کائين ٿو ته چئو، هٿ مٿي کڻي چئو. سهڻي سنڌ، مديني واري جي پياري ملڪ سان نسبت واري سنڌ. چئو سبحان الله. محبوبن ڪريمن جي پيرانديء جي سامهون اچڻ واري سنڌ. حبيبن ڪريمن جي عاشقن ولين جو مرڪز سنڌ. چئو سبحان الله. جنهن کي ڀٽائي سهڻي دعا ڪئي. فرمائي ٿو سائين ۾ سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. اسان جي وسيع دل آ رب پاڪستان کي محفوظ رکي، پاڪستان کي سلامت رکي، پاڪستان کي رب ڏکو ڏکيو ڏينهن نه ڏيکاري، مديني واري جي ساري امت کي رب آباد رکي. پر سنڌ کي دعائون ڪيون آهن ڀٽائي گهوٽ، سنڌ اسان جي مادر آ، اسان جي مٽي آ، اسان جو مرڪز آ، اسان جو اصل آ. حبيب خدا جا عاشقؤ! ان جو پراڻو شهر آ ٺٽو، ان جي ڀر ۾ مڪلي قبرستان آ. انهي مڪليء قبرستان ۾ ننڍڙا ٻار راند ڪندي نهارين ته هڪڙي قبر آ، انهي مان هڪڙو ڇوڪرو ٻاهر نڪريو، راند ڪيو وري قبر ۾ گهڙيو پيو وڃي. چئو سبحان الله! وري قبر ۾ هليو وڃي، وري ٻاهر نڪري اچي. چوندي ڪٿي لکيو پيو آ؟ مان ڏس ٿو ڏئي ڇڏيان. تحفة الڪرام تاريخ پڙهه، مطالعه ڪر. ننڍڙي ٻار کي ٻين ٻارن ڏٺو، وڃي شهر ۾ ماڻهن کي ٻڌايائون. ماڻهو آيا، هي ڪنهن جو محلو آ، ڪنهن جا هتي ميت دفن ٿيل آهن، هي فلاڻي پاڙي جا آهن، هي فلاڻي پاڙي جا آهن. هر ڪو چوندو آ اسان جا پنج ميت هڪڙي جاء تي هجن، اتي وڃڻ سولو، زيارت ڪرڻ سولي، ايصال ثواب سولو، قرآن پاڪ جي تلاوت سولي. ڦري ڦري آيا، هي فلاڻي محلي وارن جي هت قبرون آهن، انهن کان پڇون هيء قبر ڪنهن جي آ؟ چيائون هڪڙي عورت هئي. ڇا هئي؟ جواب ته ڏي. هاڻي به عورتون هن نه. اها اڳيان پئي وڃي ۽ مرد پٺيان پيو وڃي. الله ته ڪيو پر ڪنٽرول ڪرڻ جي ڪوشش ڪيو. بي پرده عورت مديني جي مير جي نياڻي کي ڪهڙو منهن ڏيکاريندي؟ خاتون جنت جي اڳيان ڇا چوندي؟ الله تعاليٰ فرمائي ٿو، قل للمؤمنات يغضضن من ابصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن الا لبعولتهن. الا ما ظهر منها الله جي ذات فرمائي حبيب ايمان وارن کي چئو ته اکيون هيٺ ڪن پنهنجي حسن کي ظاهر نه ڪن پير ۾ اهڙو زيور نه پائين جو زمين تي هلن ته کڙڪو ٿي پوي ماڻهو متوجه ٿي پون الله جي قرآن کي ڏسو نبي جي حديث کي ڏسو چئو سبحان الله پردو آخري اهم شي. هاڻي وري ابتو دور، عورت ٻاهر گهمي پئي مڙس گهر ويٺو آهي. اهو به مڙس آ، اهو به مڙس آ، پر آيون ڪڪڙيون کڻڻ جي لاء. منهنجي حبيب ڪريم جا امتي آهو. حبيب ڪريم جي امتياڻي آ. او پاڙي وارا چون پيا سي اسان جي قبيلي جي اسان جي پاڙي جي هئي. الله جي ذڪر واري، قرآن جي تلاوت واري، مديني جي مير جي محبت واري، نبي سائين تي صلات گهڻي پڙهڻ واري، ٻچڙو پيٽ ۾ هيو، حامله هئي، وفات ٿي وئي، انهي حال ۾ قبر ۾ رکيوسينس، وڌيڪ ڪا خبر ڪانهي ڪا، قبر جو کوٽين ته الله جي ٻانهي، سال گذريا هن، هو ٻار قبر ۾ ڄائو آ، انهي ٻار کي ايتري عمر ملي آ جو ٻاهر نڪري اندر اچي وڃي پيو، ان ٻار جي ان حالت ۾ ان جيجل ماء جو چهرو تازو آ، منهن تازو آ، شڪل تازي آ، ايترو بدن ۾ رت جو دورو آ، ڄڻ هاڻي آرامي ٿي آ، هاڻي ستي آ. ٻڌاء ته اها برڪت واري جاء چئبي يا نه؟ جواب ڏي، کلي جواب ڏي. سيده هاجره قدم لڳائي ته اها جاء برڪت واري. هائو نه؟ ڳالهاء ڳالهاء ڳالهاء. پر جي مصطفيٰ ڪريم قدم گهمائي، محبوب جتي قدم گهمائي. الله فرمائي ٿو قرآن ڪريم ۾، والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين قسم آ انجير جو ۽ زيتون جو ۽ برڪت واري طور جو ۽ هن امين شهر جو. ٻي آيت ۾ الله تعالي بيان فرمايو، لا اقسم بهذا البلد حبيب مون کي هن شهر جو قسم آ. مولا ڇا جي ڪري؟ وانت حل بهذا البلد جو تو حبيب جا هتي قدم لڳن ٿا، حبيب جا قدم لڳن ته هو شهر شان وارو آ، اما هاجره جا قدم لڳن ته صفا مروه شان وارو آ، واتخذوا من مقام ابراهيم مصليٰ ابراهيم جا قدم لڳن ته مقام ابراهيم شان وارو آ، جتي رب جي محبوب جي ڪاملن امتن جا قدم لڳندا هن، اها جاء به شان واري آ. ولين جي مزارن تي وڃو، زيارتون ڪيو، روحاني نسبت پيدا ڪيو، فيض ۽ برڪت حاصل ڪيو. جن جا ابي ڏاڏي مريد آهيو، جي انهن ۾ دين آهي، روحانيت آهي، تعليم آهي ته الحمدلله، نه ته انهن جو ادب ڪيو، انهن جي خدمت ڪيو، انهن کي پيار ڏيو، انهن سان محبت سان پيش اچو، انهن کي نذرانا ڏيو، پر ڪنهن ڪامل ولي جي صحبت ڪيو، جتان توهان جي ستل جي دل جاڳي پوي، مريض دل صحت ياب ٿي پوي، غافل دل بيدار ٿي پوي، جيڪا دل ڪجهه نه ٿي ڪري، اها ذڪر سان متحرڪ ٿي پوي، ايترو تحرڪ ان ۾ اچي وڃي جو وفات کان پوء به دل پنهنجي رب جو ذڪر ڪندي رهي. اسين ائين ڪونه ٿا چئون ته بزرگن جي اولاد جي بي ادبي ڪيو، نه نه، اسان کي ته مديني جي مير جي عاشقن جي چانئٺ تي سمهڻ واري ڪتي جو به ادب آهي. حاجي صاحب جن شعر پئي پڙهيو. مان به هڪڙو شعر انهي موضوع تي پڙهندو آهيان. الله جي ٻانهي فرمايو، سڻ وي سگ، مين سگ تيڏا، تون سگ ميڏي دلبر دا. سڻ وي سگ، مين سگ تيڏا، تون سگ ميڏي دلبر دا، کاندي طعام سٽيندي لقما، تيڪون پاڪ نظر دا. کاندي طعام سٽيندي لقما، تيڪون پاڪ نظر دا، ان لقمه وچون هڪ لقمه ڏيوين، تان ٿيوي قوت قبر دا. الله جي عارفن ڪاملن خدا جي پيارن ولين جي مزارن جي زيارت ڪرڻ سنت آ محبوب ڪريم جي پاڻ جنت البقيع وارن تي مهرباني ڪري ايندا ها احد جي شهيدن تي ايندا ها اجازت ڏئي ڇڏي اٿن ولين جي زيارتن تي ويندا ڪيو. ڪڏهن ڪڏهن چوندا آهن. ته ولين جي زيارتن تي به اسين ڪونه ٿا جهليون پر ان جي ڪري ٿا جهليون جو اتي بي پرده عورتون ٿيون هلن. ائين سائين. مان چوندو آهيان ته ڀلا پوء بي پرده عورتون ڪراچيء ۾ هلن ٿيون جهليو نه. بابا ڪراچيء نه وڃو. حيدرآباد نه وڃو. اتي ته خير سان وڏا وڏا توهان جا عالم سڳورا به خير سان سونهاري ڪنگو ڏيو گهمن پيا. آهي يا نه؟ ڳالهايو ته سهي. جيئن اتي وڃڻ منع ناهي، عورت کي پردي جو حڪم ڪيو، تيئن بزرگن تي وڃڻ منع ناهي، ويندڙ کي سيکاريو ته زيارت جا آداب هي آهن، هيئن وڃو، هيئن زيارت ڪيو، هيئن سلام پڙهو، هيئن وڃي دعا گهرو، هيئن وسيلو وٺو، اصل مسلڪ اهو آ، مذهب حق اهو آ، صحيح رستو اهو آ، جيڪو مديني جي مير کان هلندو آيو آ. جاڳو ٿا. براق ڪٿي بيٺو هو؟ صفا تي. هڪڙو مون اعلان ڪيو، باقي هڪڙو اعلان. توهان ٻڌي هئي تقرير هڪڙي مولوي صاحب ڪئي ته حسن حسين اهل بيت ناهن. ٻڌي هئي؟ علي المرتضيٰ به اهل بيت ناهي. قرآن ڪريم جي آيت سڳوري الله جي ڪلام جو ارشاد، انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت مان مراد هن صرف نبي ڪريم جون گهر واريون ورتيون آهن ۽ حسنين ڪريمين ان ۾ داخل ناهن. مان چوان ٿو گهر واريون ته آهن ئي آهن پر حسنين ڪريمين ۽ حضرت علي المرتضيٰ حضرت خاتون جنت کي نبي پاڪ پنهنجي چادر پاڪ جي هيٺان آڻي ۽ دعا گهري، اللهم هؤلاء اهل بيتي فطهرهم تطهيرا مولا هي منهنجا اهل بيت هن، پوء جن کي مديني وارو خود اهل بيت سڏي آيت ڪريمه جي مفهوم ۾ آڻي ته منهنجو به اهو ئي ايمان آهي جيڪو مديني واري فرمايو آهي. نبي سهڻي جا عاشقؤ! مخدوم محمد هاشم جي دور ۾ وري اهڙا به چنڊا آيا، جي پنجتن پاڪ چوڻ ڪفر آ. پنجتن پاڪ چوڻ ڪفر آ. وري 12 امام چوڻ شيعن جو ڪم آ، سني نه چوندا. حضرت مخدوم محمد هاشم انهن جي لاء ننڍڙو رسالو لکيو، فارسيء ۾ النفحات الباهره بجواز القول بالخمسة الطاهره، پنجتن پاڪ چوڻ جائز آ، ثابت آ، 12 امام به حديث ۾ لفظ آيو آ، مفهوم مراد ڪهڙي آ، ان ۾ اختلاف آ، جدا شيء آ، پر 12 امام پنجتن پاڪ چوڻ سٺي شيء آ. هاڻي هڪڙي پردي جي باري ۾ تقرير اوهان جي اڳيان منهنجا ساٿي آڻيندا، هڪڙو ڪتاب آڻيندا، خدا ڪري توهان دل سان وٺو، ٻڌو، گهرن ۾ ٻڌايو، جي ٻه مڪون لڳيون ته قبول ڪر، پر ٿي سگهي ٿو محمد گهوٽ جي امتياڻي ٻڌي ڪري ادب ڪري، عمل ڪري وجهي ته تنهنجي به عزت بحال، ان جي لاء به جنت بحال. حبيب ڪريم جي ذات جي لاء براق کي جبريل ڪٿي بيهاريو؟ صفا ۽ مروه چئو صفا ۽ چئو چئو ته سهي. پاڻ حبيبن ڪريمن جي اٿارڻ جي لا سيده ام هاني جي گهر آيو. حبيب آرامي ها. جبريل جهٽ کولي اندر لنگهي آيو. هاڻي نهاري پيو ته ڪيئن سجاڳ ڪيان. ٻانهن مان وٺان. مٿان بيهي چوان ته سائين اٿو. ڇا ڪيان؟ عاشقن جي معرفت واري ڳالهه ته پرينء جي پيرن جي پاسي آيو. پرينء جي ڇا چيو عشق واري؟ چئي ٿو نوري نوري تلوي هين. پياري پياري جلوي هين نوري نوري تلوي هين پياري پياري جلوي هين چاند ان ڪي جلوون ڪي ڀيک ليني آيا هي چاند ان ڪي. پڙهايو نه مان به توهان جهڙو ماڻهو آهيان. نهاري ته پيرن مبارڪن جون تريون ائين پيون چمڪن جو نه چنڊ جي جاء نه سج جي. نوري نوري تلوي هين پياري پياري جلوي هين. چاند ان ڪي جلوون ڪي ڀي کلني آيا هي دو جهان ڪي والي ڪا دو جهان پي سايا هي دو جهان ڪي پڙهايو دو جهان ڪي والي ڪا دو جهان پي سايا هي ان ڪو تو خدا ني ان ڪي مرضي سي بنايا هي ان ڪو تو خدا ني ان ڪي مرضي سي بنايا هي دو جهان ڪي والي ڪا دو جهان پي سايا هي دو جهان ڪي والي ڪا دو جهان پي سايا هي جبريل آيو حبيبن ڪريمن جي پيراندي کان بيٺو آ، قدم بوسي جو شرف حاصل ٿو ڪري. علماء فرمائين ٿا ته پيرن جي تري کي ٿو چمي، مٿان نه ٿو چمي، ڇو ته مٿان چمي ها ته جبريل جا چپ مٿئون ٿين ها، پرينء جا پير هيٺان ٿين ها. رب ڪريم فرمايو، هي اها منهنجي محبوب جي پاڪ تري آ پيرن جي، جنهن کان سڄي ڪائنات هيٺان ٿيندي. جبريل! تون به پنهنجا چپ هيٺان ڪري محبوب ڪريم جي قدم بوسي جو شرف حاصل ڪر. چئو سبحان الله. چئو چئو منهنجا مٺا ڀاء. اهڙو پيارو موضوع آ جو خدا خود ٿو چوي سبحان الذي اسريٰ. رب سائين جنهن کي سبحان سان پيش ڪري ته مان ۽ تون ڇو نه سبحان الله چئون؟ حبيبن ڪريمن جي نوراني نيڻ کليا، اها نگاهون جو تون ننڊ ڪرين ته وضو هلي پوي، وضو ڀڄي پوي، محبوب ننڊ ڪري ته به وضو، چئو چئو وضو، چئو چئو وضو. تو جهڙو ڪيئن؟ تون ٿو وڃين پيٽ خالي ڪرڻ ته ٻيو ان جاء تي ويهي نٿو سگهي. ايترو گند ۽ بدبو ٿيندي آ. سرور دو جهان، نبي آخر زمان، سيد انس و جان، محبوب مهربان پنهنجي. جاء تي وڃن ان ارادي سان ته اتي پيشاب وغيره ڪري موٽي ٿا اچون. ام المؤمنين سيده عائشه صديقه فرمائي ٿي، وري مان ايندي هيس جتي محبوب جي پيرن جا نشان هوندا ها اتي خوشبوء مشڪ جي هوندي هئي ٻي ڪا شيء هوندي ڪانه هئي. مون کي ڏيو مون کي ڏيو سائين ڇا آهي رکو. ڏيڻيون ٿو ڏئي ڍو ڪيو وري جيڪي جيرا. ٻڌو منهنجا ڀائرؤ! الله جي ذات بابرڪات جي پياري حبيب چئو سبحان الله آجهان چئو هو الحبيب الذي ترجا شفاعته واه منهنجا محبوب تنهنجو شان. هو الحبيب الذي ترجا شفاعته لڪل هول من الاهوال مقتحم. سائين سجاڳ ٿيا پڇئون جبريل ڪيئن آيو آن؟ سهڻا رب ڪريم موڪليو آ ته محبوب ڪريم کي براق تي سوار ڪري وٺي آ. جاڳو ٿا. ڇا تي سوار ڪري؟ براق تي. پاڻ ڪريمن عليه الصلوة والسلام جي محبت وارا علماء ٿا لکن ته موسيٰ کي گهرڻ سان به نه پيو ڏئي، محبوب کي اڻ گهريو پيو ڏئي. اعليٰ حضرت ان ميدان ۾ بيهي. فرمائي ٿو تبارڪ الله شان تيري تجهي هي زيبا هي بي نيازي سڀئي چئو سبحان الله تبارڪ الله شان تيري تجهي هي زيبا هي بي نيازي. ڪهين وو جوشي لن تراني ڪهين تقاضي وصال ڪي ٿي. سڀئي چئو سبحان الله. وڏي آواز سان چئو. حبيبن ڪريمن وضو فرمايو. حرم شريف ۾ آيا الله جي شڪر جو نفل پڙهيائون. ڇا پڙهيائون؟ توکي رب نعمت ڏي ته راڳ. پٽ ملن ته راڳ، شادي سنت حبيب جي ٿئي ته راڳ، ايڏو نڀاڳ. ٻڌو! خواجه علي هجويري، داتا گنج بخش، چئو سبحان الله، چئو سبحان الله، گنج بخش فيض عالم. مظهر نور خدا، جتي خواجه اجميريء چاليهو ڪڍيو ۽ روحانيت جا رنگ ورتائين. جاڳو ٿا؟ جاڳو ٿا؟ ديوبندين ۾ ڪي چشتي سڏائيندا هن. چشتي. ٻڌو! خواجه اجميريء کان پڇيو جيڪو چشتين جو پير آ ته سائين تون قبر تي ڇو ويٺو هين؟ داتا صاحب جي قبر تي چاليها پيو ڪڍين، ڪيئن توکي فيض مليو؟ 40 ڏينهن ويهي اٿيو آ. فرمائي ٿو گنج بخش فيض عالم مظهر نور خدا. خدا جي ڪاملن عارفن ولين جي صحبت ڪيو. چئو سبحان الله. مولانا بدر الدين اوهان کي دعوت ڏني 17، 18، 19 نومبر تي ڪنڊيارو الله بخش شريف منهنجي مرشد سهڻي جي درگاهه تي ٻار هئا ۽ مان رب ڪريم جي ذات بابرڪات ڏسي پيو جتان ويندو هان خدا جي بزرگن نيڪن ٻانهن جي دربارن تي ته فورن مون کي پنهنجي مرشد جي سهڻي صورت اڳيان ايندي آ ۽ فوراً منهنجو ذهن ويندو آ ته منهنجا مولا مون کي ان ڪامل ولي جي نقش قدم تي هلڻ جي توفيق ڏي جنهن جو عجيب قسم جو راز آ، عجيب قسم جي ان تي مهرباني آ، مديني جي مير جو واهه جو دادلو آ، وڏي ڪرم نوازي آ، خدا ڪري تنهنجي دل به تعصب کان خالي ٿئي ۽ ڪڏهن ويهي نجي محفل ۾ صحبت ۾ ڪي روح رهاڻيون ڪر، اندازو لڳي ويندي ته اڃا ڪي آهين ڪل جڳ ۾ ڪا پڙي. دعوت اٿو اچو ٻڌو ڏسو. اسان جا مان حاجي صاحب سان شڪايت ٿو ڪيان ته اسان جي ڪراچي جي مولوين ابتو لکيو. ته اهي فلاڻا سني ناهن، توهان پنهنجا ماڻهو موڪليو، ٻار هتي اچي ڏسن ته سني ڇا کي چئبو آ، اٿندي ويهندي ئي يا رسول الله جي نعرن جي پڪار هوندي آ. ماڻهو پراون کي پنهنجو ڪن، ڪراچيء وارا وري پنهنجن کي پرائو ڪن. هي ڪهڙو طريقو آ؟ هي ڪهڙو ذهن آ؟ ڇا توهان نبي آهيو جو توهان تي ڪلمو پڙهندا ماڻهو ڇا؟ ڪلمو مديني واري تي آ، عشق مديني واري جو آ، محبت مديني واري سان آهي. ڪنهن کان ڊگري ڪانه وٺبي ته ادري سني آهي يا نه. آهي ته خدا ڏسي ٿو، ناهي ته خدا ڏسي ٿو. اسان جو ايمان آ جيڪو هر دور ۾ يا رسول الله جا دل جي گهرائين سان نعرا هڻي، اهو سني آ، سني آ، سني آ. ڏاڍيان چئو، هٿ مٿي کڻي چئو بيمار نه ٿي. حبيب ڪريم جي ذات برڪات ڪاملن عارفن صالحن ولين جي صحبت ۾ رنگ ملندو آ. خواجه اجميري داتا صاحب جي دربار تي ويٺو آ، قبر تي ويٺو آ. نعوذ بالله من ذالڪ تحرير ڪڍو سڀاڻي لاڙڪاڻي وارو ته قبر پرست هيو، قبر تي ڇو ويٺو هو، ڇو پيڇي چاليهو ڪڍيئي، ڇو پيڇي فيض ورتئي. اڙي خواجه اجميري اهو جوان آ، جنهن 90 لک ڪافرن کي ڪلمو پڙهايو هو، مؤمن بنايو هيو. دنيا ۾ فيض چشتي صاحب جو هلي پيو، چشتي بهشتي، الله جي ڪامل وليء کي ويهڻ سان خبر پئي آ ته مزار مان مهرباني ٿيندي آ. چئو مهرباني اهو خواجه اجميري. جو مسجد ٺهرائين. مولوي صاحبن چيو ته سائين قبلي کي سڌ ئي ناهي. سائين چيو بابا سڌي آ. سائين نه ٽيڏي آ. جيسيتائين اسان مولوين کي توهان کي سمجهه ۾ ڳالهه اچي يڪدم ته ڪونه چوندا. پير مٺا سائين لاء چوندا نه ته سرمو ٿو پڙهي مڊي ٿو ڇڏي ماڻهن کي. هاڻي توهان سني ٻڌايو ته پوري دنيا ۾ ان جوان جو فيض مڃيو وڃي ٿو يا نه؟ ٻڌايو ته سهي نه. الله الله لائي دلبر دل وچ ديري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري. ان مرد ڪامل جو، ان الله جي عارف ٻانهي جو، ان رب جي ولي ڪامل جو پيارو ٻول آ، سهڻي ٻولي آ، منهنجي حبيب، لبيب، طبيب، عجيب جا عاشقؤ، مديني جي مير جي محبت وارؤ، اهي مزارون خالي ناهن، مزارن ۾ مهرباني هوندي آ، باقي جي غلط ڪم ٻاهر ٿين ٿا پيا ته اسين جهليون ٿا، سڀ جهليو، گڏجي جهلينداسين ته شرڪ نه ڪيو، ڪفر نه ڪيو، سجدا نه ڪيو، طواف نه ڪيو، باقي وليء جي فيض ۾ ڪو شڪ ئي ڪونهي، جيڪو وليء جي دربار تي ويندو آ، سو جهوليون ڀري ايندو آ. منهنجي حبيب ڪريم جي پياري خواجه حضرت داتا صاحب رحمة الله عليه مولوين کي سمجهايو. ابا مسجد سڌي آ، نه سائين ڪٿي؟ چي ڀلا اچو نماز پڙهون. لائين ۾ بيٺا، خدا جي وليء جڏهن نيت ٿي ڪئي نماز جي. تڏهن هٿ مبارڪ کڻي چيائين، ڀاء هوڏانهن ته نهاريو. نهارين ته حجاب پري ٿي ويا، ڪعبو ڪريم سامهون آ ۽ داتا جي مسجد جون ڪنڊون ڪعبي جي ڪنڊن جي سڌيون مليون بيٺيون آهن. سائين توهان ننڊ نه ڪيو، قرآن ڪو منهن تي گهميو نيرانو. سوير اٿندي ئي ٻڌو حبيب ڪريم جي ذات بابرڪات وضو فرمايو آ، ڪعبي ۾ نفل پڙهيو آ. مون ڳالهه پئي ڪئي توکي نعمت ملي ته شڪر ڪر، برايون نه ڪر، پٽ ڄمني شڪر ڪر، الله کي راضي ڪر، شاديون ڪرين شڪر ڪر، اهو طريقو ڪر جنهن ۾ رب راضي ٿئي. راڳ جي معاملي تي مون ڳالهايو پئي، اڄ ڊش اينٽينا آهي، ٽي وي آ، گهر گهر ۾ ڳائڻي ويٺي آ. آهي يا نه؟ آهي يا نه؟ ڳالهاء ته سهي. مان ته چريو آهيان، هي عالم توهان کي ٻڌائيندا وري وڌيڪ کولي. داتا صاحب لکن ٿا پنهنجي پاڪ ڪتاب پياري ڪتاب ۾ ته حضرت دائود عليه السلام جي دور ۾ حضرت دائود جو آواز ڏاڍو مٺو هوندو هو. ڇا هوندو هو؟ ڏاڍيان ته ڳالهايو. توهان کي چوندا آهن نه ابا هي بيت ٿا پڙهن سر ٿا ڪن، جي توهان کي سر ناهي ته پنهنجي خدا کي چئو. اسان جو ڪهڙو ڏوهه آ؟ هر نبي مٺي آواز وارو آ. هر نبي چئو چئو مٺي آواز وارو آ. سهڻي اخلاق جو صاحب آ. نبين جي طرفان هي مهرباني ٿيندي آ، ونڊ ملندي آ. داتا سائين لکن ٿا ته حضرت دائود جي دور ۾ الله جي پياري نبي جي دور ۾ ڇا ٿيو نبي سڳورو جو زبور پڙهي ته اچي ماڻهو گڏ ٿين اچي ماڻهو ٻڌن پوء شيطان انهن جي مقابلي ۾ ساز ٺاهيا ساز وڄي راڳ ٿئي ماڻهو ڀڄي اچن الله جي نبي دعا گهري مولا اهي اسان کي ڇڏي ٿا وڃن رب فرمايو منهنجا پيارا نبي اڄ نه قيامت تائين جيڪو به انهن سازن سرودن راڳن جي پويان لڳندو سو انهي سان گڏ جهنم ڏي ويندو. ڪنهن لکيو آ داتا صاحب؟ ڪنهن لکيو آ؟ جواب ڏي ڪنهن لکيو آ؟ رب ٻچڙا ڏي ته شڪر ڪر، شاديون ٿين ته شڪر ڪر، الله جي ذات جو حمد ڪر، حبيب ڪريم کي نعمت ملي آ، پاڻ ڪعبي ڪريم ۾ الله جي شڪر جو نفل. نظر يي گيا وو گيا اور نهان هو گيا. ايڏو تيز مصطفيٰ ڪريم ويٺا. حضرت بلبل سنڌ رحمة الله عليه فرمائيندا ها ته ابا پير صاحب پاڳاري مد ظله العالي جن جي ستاويهين رجبيء تي مون کي هئي دعوت. صبح جو وري ٻئي هڪڙي سان پروگرام هو اتي پهچڻو هو. پير صاحب جن جي خدمت ۾ عرض ڪري موڪليم ته سائين مون کي رات سواري ڏيو ته خيرپور اسٽيشن تي پڄائيندم. سائين چيو بابا ٻئي هٿ منهنجا جيپ جي ڏنڊي ۾، خبر نه پئي ته پاسي کان وڻ ڪهڙو آ، نم آ، ٻٻر آ يا ٻير. رب کي ستا وڃي پهتاسين اسٽيشن تي. جيڪڏهن جيپ تي ويهڻ واري جو هي حشر آ ته ڪمال ته ان دلبر حبيب جو آ جيڪو ايڏي تيز براق تي ويهي ٿو. ٻڌو ٻڌو ۽ براق ۾ ڇا هو؟ ان جي ٽنگن ۾ قدرتي اسپرنگ ها. اڳيان جبل اچي وڃي ته اڳيون ڄنگهون ڇوٽيون ٿي وڃن، پويون وڏيون ٿي وڃن. جي کڏ يا کڏو اچي وڃي ته اڳيون ڄنگهون وڏيون ٿي وڃن، پويون ڇوٽيون ٿي وڃن. الله تعاليٰ فرمائي براق جون ٽنگون گهٽ وڌ ٿينديون رهن، پر منهنجو محبوب سڌو ئي سڌو ويٺو هجي. نه پوئتي ڀر ڪري نه اڳتي ڀر ڪري، حبيب کي تڪليف نه اچي. حبيبن ڪريمن سواري فرمائي، روانگي ٿي. رستي ۾ جبريل عرض ڪيو، سهڻا! لهو نفل پڙهو. پاڻ نفل پڙهيو. ڪهڙي زمين آ؟ مديني جي زمين. چئو سبحان الله. ڏاڍيان چئه، بات هي يه سيني ۾. بات هي قريني ڪي. رب توهان کي خوش رکي جو محبوب جي شان سان خوش ٿا ٿيو. خبر پوندي قيامت جي ڏهاڙي ان لمحن جو قدر ٿيندو. بات هي يه سيني ۾ بات هي قريني ڪي. ڪون هي يه ديوانا ڪيسا هي يه مستانا ڪون هي يه ديوانا ڪيسا هي يه مستانا ڍونڍتا هي جنت ۾ زندگي مديني ڪي ڍونڍتا هي جنت ۾ زندگي مديني ڪي بات هي سيني ۾ بات هي قريني ڪي. منهنجا سهڻا حبيب نفل پڙهي وري اڳتي هليا قبلا هتي نفل پڙهو ڪهڙي جاء آ جتي حضرت عيسيٰ ڄائو هو. معنيٰ جتي جتي نبي آيا اها جاء برڪت واري. چئو اها جاء ۽ عرب سعودي وارن اهي سڀ جايون ڊاهي ميدان ڪري ڇڏيو. مخدوم محمد هاشم حيات القلوب ۾ لکيو آ، حيات القلوب محبوب جي پاڪ شهر مديني جي زيارت، مڪي مڪرمه ۾ حاضري، حج جي زيارت مسئلن تي لکيل آ. ڇپايو مفتي شفيع ديوبندي ڪراچيء واري هو. انهن خود ڇپايو هو. ان ۾ مخدوم صاحب لکيو آ ته مڪي ۽ مديني جي وچ تي 25 مسجديون آهن. گهڻيون؟ جواب ڏيو گهڻيون؟ انهن مسجدن ۾ جيڪو ماڻهو مڪي مديني وڃي نفل پڙهي، ڇو ته نبي ڪريم جڏهن حج تي پئي آيا ته اتي پاڻ الله جي ذات بابرڪاتي نماز پڙهندا آيا ها. مان توهان کان پڇان ٿو ته ڀلا بيت بزرگن جون مزارون ته ڊاهي ڇڏيئون، قبرون ته ڊاهي ڇڏيئون، نشان ته ڊاهي ڇڏيئون، پر مسجد ۾ شرڪ ڪهڙو هو؟ مسجد ۾ ڪهڙو ڪفر هو؟ پر اهو هنن کي برو لڳو ته محبوب جي نسبت نه هجي. هر ڪو ماڻهو چوندو ته نبي سائين نفل پڙهيو آهي مان به نفل پڙهان، نبي سائين عبادت ڪئي آهي مان به ڪيان. اها نيت نه هجي نبي پاڪ واري. الله تعاليٰ شل پناهه ۾ رکي منهنجي حبيب ڪريم جا عاشقو. مان پڙهي چڪو آهيان. واتخذوا من مقام ابراهيم مصليٰ جتي ابراهيم نماز پڙهي آ انهي جاء تي توهان جاء نماز بنايو، ابراهيم جي قدمن واري جاء کي مقام ابراهيم وٽ ڪعبي جي طواف جو نفل پڙهندا ڪيو. ابراهيم جي قدمن واري جاء شاندار آ ته محمد گهوٽ جنهن مسجد ۾ نفل پڙهيا، جتي نماز پڙهي، اها جاء ڇو ڊرا ٿي وئي آ؟ پوء اتي جي لاء نٿا ڪڇو؟ ڇو نٿا چئو؟ ڇو ته اتان ئي فلوس ملندو آ. خلوص نه فلوس. جاڳو ٿا؟ جواب ڏيو. الله جا ٻانهؤ، نبي ڪريم جا امتيؤ، حبيبن ڪريمن جي ذات هر متبرڪ جاء کي نوازيندا ويا. مديني جي سرزمين ۾ نفل پڙهيائون، عيسيٰ سائين جي ڄمڻ جاء تي نفل پڙهيائون، حضرت موسيٰ جي طور تي نفل پڙهيائون، مدين جي علائقي ۾ نفل پڙهيائون. اصل ڇا هو ته انهن سرزمينن جي خواهش هئي ته عيسيٰ قدم گهمايا، موسيٰ قدم گهمايا، ٻين پيغمبرن قدم گهمايا، پر مزو تڏهن آ جڏهن مديني وارو مير قدم گهمائي. حبيب ڪريم سير ڪندي مسجد اقصيٰ ۾ ويا، چئو سبحان الله، سڀ نبي موجود ها، جسمن سان روحن سان گڏ. جسمن سان چئو ڏاڍيان چئو روحن سان گڏ موجود هيا. حبيبن ڪريمن سڀني کي السلام عليڪم چيو آ، اهلا و سهلا ٿي آ. علامه حلبي لکيو ته محبوبن پنهنجي براق کي مسجد اقصيٰ کان ٻاهر ٻڌو. ڪنهن ٻڌو؟ نبي سائين. ڪنهن ٻڌو؟ جبريل چيو. يا رسول الله ٻاهر نه ٻڌبو، تون به پاڪ، تنهنجو براق به پاڪ. سواريء کي هميشه ٻاهر ٻڌبو آ، پر هي اها سواري ناهي، هن تي تنهنجا قدم لڳا آهن، هن کي مان مسجد اقصيٰ جي اندر ٿو ٻڌان. چئو سبحان الله. سائين ڪريم جي ذات اندر آيا، 1,24,000 نبي هڪ کي ٻئي کي ٻڌائين پيا اهو ٿئي، اهو ٿئي، ڪر. واذ اخذ الله ميثاق النبيين لما آتيتڪم من ڪتاب وحڪمة ثم جاءڪم رسول مصدق لما معڪم لتؤمنن به ولتنصرنه قال ااقررتم واخذتم علي ذلڪم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معڪم من الشاهدين. عالم ارواح ۾ الله تعاليٰ سڀني نبين کي گڏ ڪري فرمايو، اي نبيو! مان توهان کي ڪتاب ڏيندس، اوهان کي حڪمت ڏيندس، اوهان سڀ دنيا تي اچي دنگ ٿيندؤ، ڪو به توهان مان رهبو نه، ثم جاءڪم، ان کان پوء منهنجو هي محبوب ايندو. علماء لکن ٿا، نبي ڪريم جي ذات ان محفل ۾ موجود هئي، پنهنجي نوراني نگاهه جو فرمايائون، ته سڀني نبين جي نورن تي محمدي نور حاوي ٿي ويو، غالب ٿي ويو. پڇڻ لڳا، يا الله هي ڪنهن جو نور آ؟ رب چيو، منهنجي محمد حبيب جو نور آ. سڀني وعدو ڪيو، الله وعدو ورتو، جي منهنجو حبيب به اچي ته ايمان به آڻيندؤ، حبيب جي دين جي مدد به ڪندؤ. اقرار ڪيو، مولا هائو اقرار آ. ڳرو بار ورتو، مولا ورتوسين، قبول ڪيو، مولا قبول ڪيوسين، چڱو هڪ ٻئي تي شاهد ٿي بيهو، رڳي توهان شاهد ناهيو، مان رب به توهان سان گڏ شاهدن ۾ آهيان. اهو جيڪو وعدو ورتو هو خدا اڄ پورو پيو ٿئي. چئو سبحان الله. نماز عصر ۾ ٿا يهي سر. عيان هو معنيٰ اول و آخر. اعليٰ حضرت عظيم البرڪت فرمائي ٿو، چئو سبحان الله، ته ان نماز ۾ راز ڪهڙو هو؟ نماز عصر ۾ ٿا يهي سر عيان هو معنيٰ اول و آخر ڪه دست بسته هين پيڇي حاضر جو سلطنت پهلي ڪر گئي ٿي. چئو سبحان الله وڏي آواز سان چئو. 23 نومبر تي نواب شاهه ۾ ڪانفرنس آ سنت جماعت جي. علماء ڪرام ايندا پوري پاڪستان کان. اوهان کي ان ۾ شموليت جي دعوت آ. 23 نومبر. جاڳو ٿا؟ ڏاڍيان ڳالهايو. پنڌ پري آ. پر ڪڏهن ڪري آ. پنڌ پري آ پر ڪڏهن ڪري آ. سري اچ. محبوب جي عشق ۽ محبت جون ٻوليون ٻڌ. قربان وڃان منهنجي پيرن جي پير محي الدين مير سهڻي دستگير محبوب سبحاني شهبازي لامڪاني سيدنا و مرشدنا عبدالقادر جيلاني حسني حسيني رحمة الله عليه لکيو آ غنية الطالبين ۾ ته دمشق جي شهر ۾. هڪ محبوب جو اصحابي ويٺو آ، دروازو کڙڪيو، ٻاهر نڪري ته هڪڙو ماڻهو بيٺو آ، پڇيس ٿو ڏي خبر ڪيئن آيو آن؟ سائين مان مڪي پاڪ کان هليو هان، ڪم ڪهڙو آ؟ حرم پاڪ کي ڇڏي آيو هئين، ڪعبي جي ديدار کي ڇڏي آيو هئين، ڀليون نمازون هڪ نماز لک جي برابر، اهي سڀ درجا ڇڏي آيو هئين، چئي ٿو ٻيو ڪو به ڪم ڪونهي ڪو، ڪم اهو آ، مون کي خبر پئي ته تو وٽ منهنجي مٺي محمد حبيب جي هڪ حديث آ، مان آيو هان، اها محبوب جي حديث ٻڌاء ته ياد ڪري موٽي وڃان. اهي به عاشق آهن. توهان اسان جي پنهنجي سنت جماعت جي جلسن ۾ اينداسين ته انشاء الله تعاليٰ ڪس نه لڳندي، غم لهي ويندا، ڪم ٺهي ويندا، گناهه ڊهي ويندا. چئو سبحان الله. درود ۾ ڪافي دير ٿي وئي آ کلي پر صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله نبي سائين جي ذات تان برڪات پهتا آهن. سڀ نبي ديدار ٿا ڪن. پاڻ امام ٿيا نبي جماعتي ٿيا. چئو سبحان الله. ڏاڍيان چئه. ان کان پوء مٿي ويا. ڇا تي ويا؟ هڪ روايت آ ته براق تي، پر علماء لکن ٿا ته اها روايت ضعيف آ. نبي سائين مٿي ڇا تي ويا؟ معراج تي. معراج نبي ڪريم جي اها نوراني لفٽ جو نالو آ، جنهن تي مديني جي مير قدم رکيا. قدرتي بٽڻ لڳو ته اک ڇنڀ ۾ دير ٿيندي آ، ان کان اڳ ۾ آسمان تي پهتا. جبريل دروازو کڙڪايو. ڪي ماڻهو چوندا آهن آسمان کي در ٿوري آهن جو نبي سائين لنگهي ويا. مون کي هڪڙي عالم سڳوري ٻڌايو ته ماتلي جي پاسي هڪڙو درويش ٻانهو هوندو هو رب ڪريم جو. ان درويش ٻانهي کي هڪڙي اچي تپايو. چي نبي سائين هينئر مٿي ڪيئن ويا يار ڏسين ٿو سنين جا ڪم. آسمان کي نه در نه دري. درويش چيو بابا خدا قرآن ۾ ٻڌايو آ فتحت ابواب السماء آسمان جا دروازا آهن. چي يار ڪمال ڏسڻ ۾ ڪونه دروازا آهن. بزرگ هو مجذوب ذهن جو مولوي بدر الدين وانگر ڪو جلالي طبيعت جو. هڪڙو هٿ وجهئيس هتي. ٻيو وجهئيس پيرن واري جاء کان ٿورو مٿي. ائين وٺي ائين جو کڻي هنئين ته ڀت مان هن پاسي. وري ڇڪي ته هن پاسي. وري هڻي ته هن پاسي. وري ڇڪي ته هن پاسي. ٻه ٽي گهمرا ڏنئيس. همراهه دانهن ڪئي ته مري ويندس. ماڻهو ڀڄي آيا. هي پيو ذري هڻي ته هن پاسي. وري ساڳي جاء تان نه وري ٻي جاء تان وري ٽي جاء تان. ماڻهو ڀڄي او درويش مارينس ٿو. چي نه ماريانس ڪونه ٿو. هن کي ڪري ٿو ڏيکاريان ته ڀت ۾ در به ڪونهي دري به ڪانهي. مون ٻانهي جي طاقت سان تون هن پاسي هليو ٿو وڃين، پوء منهنجو محبوب جي رب جي طاقت سان مٿي وڃي ته ڪهڙي مشڪل ڳالهه آ. الله اڪبر يا سيدي يا رسول الله. الله جي ٻانهن ۾ اهو پاور آ، طاقت آ. توهان چوندؤ سائين ڪٿي آ؟ قرآن ڪريم کي کڻي کوليو، پر توهان جي پاران قرآن پڙهي ڪير؟ ڪو مرندو پوء سلام عليڪم، سلام عليڪم، سلام به نه سکيو. حافظ حبيب الله صاحب شاگرد ته ڏجو خط ميلا وڏو قرآن ڪريم تي احسان ڪري ڇڏيو. مديني جي مير جا امتي صبح جو فجر جي نماز پڙهه، رب ڪريم جو سجدو ڪر، هجڻ ته ائين کپي ومن الليل فتهجد به نافلة لک عسيٰ ان يبعثک ربک مقاما محمودا تهجد پڙهي پوء منهن تي ڪپڙو وجهي مراقبو ڪري ويهي رهه، ڪتاب پڙهي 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 ڪئين ڪتاب پڙهندي پر دل جي درس کي جاري ڪر، عشق ۽ محبت وارو فيض وٺي ذڪر ويهي ڪر. ڀٽائي گهوٽ ڇا فرمايو؟ فرمائي ٿو لوڪ نحو صرف پر مون مطالع پرين اهو ئي حرف پڙهيو پڙهان پئي دل ۾. اهڙا الله جا ولي هن جو ذڪر ۾ ويهندا هن، سڀئي لطيفا جاري ٿي ويندا هن. رت جي قطرن ۾ ذڪر جي تنوار هوندي آ، وار وار ۾ ذڪر جي لذت هوندي آ. ٽائيم گذرندي ڀلي ڪيترو به گذري وڃي. حيدرآباد ضلعي ۾ اڏيرو لال شهر ٻڌو هوندو، اتي دائري شريف نالي هڪڙو محلو آ، سيد سادات رهندا ها، علي محمد شاهه بزرگ جنهن جو ڪتاب مصر المفتاح سنڌي ادبي بورڊ ڇپرايو آ، ڊاڪٽر بلو تي ٻين تحقيق ڪئي آ. اهو ايترو ته ڪامل هو جو فجر پڙهي ذڪر ۾ ويهندو هو، اشراق ٿي ويندو هو، نو 10 ٿي ويندا ها، ڪڏهن ڪڏهن 11 ٿي ويندا ها، منجهند جي گرمي هوندي هئي، الله جو ولي منهن مٿي نه کڻندو هو، پکي ايندا ها، جيڪي رب جي پياري ولي جي مٿان پرن جي ڇانو ڪري بيهندا ها. اچي در کڙڪايائون، مان حيران آهيان ته ڪٽر ڪافر ابوجهل جهڙا دشمن اهي به صديق جي ايمان کي ٽوڙي نه پيا سگهن. مڃين ٿا ته مديني جي مير کي مڃڻ وارو اهو آ ۽ هاڻي وري ان تي لعنتون ٿيون ٿين، ان کي گاريون ٿيون ملن. اسان جي ملڪ ۾ خدا ڪري ته ڪو نظام مصطفيٰ اچي. آمين چئو. خدا اسان کي اهڙا حاڪم ڏي جيڪي ڪٽر سني هجن، محمد گهوٽ جا عاشق هجن، جن جي وار وار مان الله جي قرآن ۽ محبوب جي فيض ۽ برڪتن جا انوار ظاهر ٿين. اهو دن خدا ڪري. الله ڪري ائين ٿئي. آمين چئو. دشمن مڃي ٿو ته ابوبڪر محبوب جو پروانو آ. حبيب جو عاشق آ سچو آ. اهو ڇا ٿو چوي هلو انهي کي ڦيرايون. ڳالهه ٿا ڪن سائين ته منهنجو حبيب سچو آ منهنجو ايمان آ. پوء وري ٻيا معجزا گهريائون. نبي ڪريم سڀ ڪري ڏيکاريا. ڪا ڳالهه هنن جي کٽي ڪانه، تڏهن به ضد ڪري ويهي رهيا. الله فرمايو، لقد صدق الله رسوله الرؤيا. آهي سائين. لقد صدق الله رسوله الرؤيا بالحق مون پنهنجي حبيب جا خواب به سچا ڪيا، اکين سان ديدار به ڪرايا، هر شيء ڪئي. هي هيو حبيب ڪريم جي معراج جو مختصر ذڪر جيڪو مون توهان جي اڳيان عرض ڪيو. حضرت قبله مفتي محمد صالح رحمة الله تعالٰي عليه منهنجي مٿان ڏاڍا مهربان هئا. پهريائين پهريائين انهن ئي مون کي پنهنجي ڳوٺ ۾ هن علائقي ۾ تقرير جي لاء آڻايو هو. حضرت مولانا عزيز الله مرحوم کي تڪليف ڏيندا ها، اهو مهرباني ڪندو هو. پوء وري آهستي آهستي شهر ۾ پروگرام ٿيا. اهڙو مهربان هوندو هو، ڪڏهن ڪڏهن پاڻ اچي نڪرندو هو. مان عرض ڪندو هومان سائين توهان وڏا اسان جي استادن جا جوڙ توهان ماڻهو موڪليو بس مولوي صاحب دل چيو ته توهان سان ڪچهري به ڪري اچان تاريخ وٺي اچان واهه جو سائين جو اخلاق هو ۽ هر بزرگ کي عزت ڏيندو هو. هاڻي ته پارٽي بازي آهي نه هي فلاڻي پير جو هي فلاڻي جو هن جو ذهن اهو نه هو. هن جو صاف ذهن هو ته جيڪو به سني آ سو اسان جو آ، اسين انهي جا آهيون. رب العالمين سندن درجا بلند ڪري بهشت برين ۾ ان مقام ۾ رکي جتي مديني جي سرڪار جا ديدار ڪندو رهي. سندس ٻچي کي به الله آباد ۽ شاد رکي. رب ڪريم منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ قبول فرمائي. هاڻي هن ۾ جيڪي ڳالهيون پڇڻ جهڙيون آهن سي توهان پڙهندا وڃو ته مان عرض ڪندو وڃان. پوء صلات و سلام ٿيندو پوء دعا ٿيندي. معارج النبوت ۾ ملا حسين ڪاشفي آندو آ. ڪونڊن جو ڪو ثبوت ئي ڪونهي. مان به ٻڌايان پيو توهان کي. هلو. بس بس. نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات کي صحابن عرض ڪيو، سائين اسان جي شام لا ۽ يمن لا دعا گهرو. حبيبن دعا گهري. سائين نجد لا دعا گهرو پاڻ نه گهريائون. فرمايو، هناڪ الزلازل والفتن ومنها يطلع قرن الشيطان نجد ۾ زلزلا ۽ فتنا هوندا ۽ اتان شيطان جو سڱ نڪرندو. سائين مون کي ماري ٿو وڃي. حبيبن ڪريمن جون گهر واريون 11 هن. گهڻيون؟ نالا تون ياد ڪر پوء مان ٻڌائيندس. چار اسان توهان جي لاء جائز هن. نياڻيون نبي پاڪ جون چار هن، گهر واريون 11 هن. باقي اسان توهان لاء چار زالون هڪ وقت رکڻ جائز هن. هڪڙي ماڻهوء چيو، اسين هڪڙيء مان اچي ٻڌائون، توهان وري چئن جي ڳالهه پيا ڪيو. هلائي وٺ سائين هلائي وٺ. اهو ته جائز آ چئي چڪا آهيون اهو سدائين پڇندا آهيو. هلو ٻيو. امام حسين نه امام حسن. نه ڏيو ها. حضرت امام حسن سائين شاديون ڪندا ها گهڻيون. وري ڪجهه وقت کان پوء انهن کي طلاق ڏئي ڇڏيندا ها. حضرت علي سائين فرمايو ته بابا توهان هن کي نه ڏيو، پر ماڻهو چوندا ته مديني واري مير جو حڪم آ ته جنهن جي بدن کي حسن جو بدن لڳو سو جنتي آ. پوء اسان جي نياڻين کي هڪ رات پاڻ سان رکي ته به بهشتي بنجي وينديون. ۽ اهي عورتون سائين سان مرڻ تائين محبت رکنديون هيون، جنهن کي امام حسن جي جهلڪ نصيب ٿيندي هئي. نه اهو غلط ٿو چوي. چار نوان نمونو ڪو هڪڙا نه سائين. ڊالڊا جو دور آ يوريا جو به هل جهان ڪئين ٻج نڪري ويا. هڪڙو آ. حاجي غلام قادر کي الله صحت ڏي. اڳي جلسي ۾ دعا ڪئي سين اسان جو تمام مهربان ڀاء آ دوست آ. محبوب جي ملڪ ۾ اسان کي ڏاڍو مڪي مديني کڻي هلندو هو. پوء وري شاديء جو شوق رکيائين، شادي به ٿي، ٻچڙا به ٿيا. الله سائين خوش رکيس، دعا ڪيو رب صحت ڏيس. ها سائين. ان جي لاء ته هو قبلي کي مڪمل سامهون رهي. اهو ته اڳي دفعي ٿيو هو. ٻيو. نعوذ بالله. سالي ڇا کي چوندا آهن خبر اٿو؟ زال جي ڀيڻ. ڪو به اهڙو رشتو شرعاً منع آ، ايتهما فرضت ذڪراً، جيڪا به انهن مان هڪڙي مرد بنائجي ٻي عورت ته هو پاڻ ۾ شادي ڪري نه سگهن. هاڻي سالي معنيٰ هن جي گهر واري جي ڀيڻ. انهيء جي ڌيء گهر واري جي ڇا ٿي؟ ڀاڻيجي. ڇا ٿي؟ پر جيڪڏهن اهو ڀاڻيجو هجي ته عورت جي ڀاڻيجي سان شادي جائز ڪانهي ته انهن کي گڏ رکڻ به جائز ڪونهي. پر اها نفي ڪٿي آ ته نبي ڪونهي. الله توهان سان آهي، الله ته ساري ڪائنات سان آهي. پر نبي پاڪ جي نفي ڪٿي آ ته هو ڪونهي. الله تعالي قرآن پاڪ ۾ فرمايو النبي اولي بالمؤمنين من انفسهم قاسم نانوتوي خود لکيو آ ته اولي جي معنيٰ آهي اقرب. نبي مؤمنن کي سندن ساهن کان وڌيڪ ويجهو آ. وڌيڪ ويجهو آ. ويجهو تڏهن آ جڏهن حاضر ناظر آ. اصحابن سڳورن جا انڪاري ڪهڙي لحاظ سان؟ انهي ۾ وضاحت آ وڏي. ڪهڙا صحابي ڪهڙي لحاظ سان انڪاري؟ اها وضاحت ڪندو پوء فتويٰ ملندي. تڪڙو مفتي مان ناهيان. الناظر والمنظور اليه ملعون جيڪو پراون ٻچن ڏي نعوذ بالله نهاري بري نظر ڪري ان تي خدا جي لعنت آ. سخت گناهه آ. اها ڪا لڪل ڳالهه سدائين چوندا آهن. اسين چئون ٿا جائز آ مصطفيٰ ڪريم جو مٺو نالو لکڻ سٺي شيء آ. بس نه سائين. ابا اٿو صلات سان. ڇا آهي ڇا آهي شعر پوء سالن ۾ آڻبو آهي. اٿو اٿو اٿو. عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله. حبيبي سيدي يا رسول الله يا حبيب الله صلي الله عليڪ وسلم جي آهي جناب عالي اي عرب عجم جا والي ذات تنهنجي آ نرالي، ڪو نه در تان ويو ڪو خالي، يا نبي سلام عليڪ يا رسول سلام يا حبيب سلام عليڪ صلوات الله. عليڪ صلوات الله حبيبي سيدي يا رسول الله يا حبيب الله ڇا چوان مان شان تنهنجا شان بي پايان تنهنجا. سير لا مڪان تنهنجو رب ميزبان تنهنجو يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله. عليڪ صلوات الله السلام اي سڀ نبين جا نبي السلام اي وارث واقف راز ربي السلام. يا نور نرمل نامدار السلام اي مفلسن جا مددگار يا الاهي صدقي ذڪر رسول. هي سلام عاجزن جا ڪر قبول الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب.